أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله اے هاغ کسانو چی ایمان مراوڑے ویرے گئی دا اللہ نا زان بچ گئی دا نافرمانی دا اللہ نا ولتنظر نفس ما قدمت لغد او پکار دا چی نظر وکی نفس ہر سڑے ہر نفس ما ہاغستا قدمت لغد چی دے مخ کی لیگلی دی دا حغیل را دا سبا دبارا واتقوا اللہ اوزان بچ کئی دا نافرمانی دا اللہ نا ان اللہ خبیر بما تعملون بے شک اللہ تعالی دے خبردارا پہا غسچ تاسوئی کوئی ولا تکونو کالذین او مکی گئی تاسو پشان دہاغی کسانو نسو اللہ چہغیر کڑے دے اللہ لرا فانساہم انفسہم پس یر کل اللہ تعالی ددوینا زانون ددوی اولئک هم الفاسقون دغ کسان دی فسق کونکی لا یستوی اصحاب النار ندی برابر خاوندان دور و اصحاب الجنہ او خاوندان د جنت اصحاب الجنت هم الفائزون خاوندان د جنت هم دوی کامیابی مندن کی دی لو انزلنا هذا القرآن کچرت من نازل کڑے وے دا قرآن پاک علا جبل پیو غربان دے لرأیته خاشعا متصدعا نخام خاطب لدلو دے لرا خاشعا عاجزی کو ان کے متصدعا او ٹوٹے ٹوٹے کی دن کے چاو دن کے من خشیت اللہ دا وجہ دا یر دا اللہ نا وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا او دادی مثالنا چ بیانو منگ دے لرا لِلنَّاسِ دپار د خلقو لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ د دې دپار چ دوی فکر وکړي دوی سوچ وکړي هو اللہ دغ ذات چ قرآن پاک نازل کڑے اللہ اللہ دے الذی ہاغ اللہ لا الہ الا ہوا چی نشت دے لائق دا عبادت بغیر دا غنا عالم الغیب والشہادت عالم دے پا غیبو پا پٹو او پخکارو هو الرحمن الرحیم دغ اللہ دے عام مہربانا او خاص مہربانا یا دغ اللہ دے لو مہربانا او نہایت رحم کو ان کے دیر رحم کو ان کے هو اللہ دغ ذات اللہ دے الذی ہاغ اللہ لا الہ الا ہوا چی نشت دے لائق دا عبادت بغیر دا حغنا الملکو بادشاہ دے دغ اللہ القدوس السلامو دیر پاک او سلامتیا ورکون کے دے المؤمنو امن ورکون کے دے المہیمنو او ساتن کے دے دغ اللہ نگرانی کون کے نگہبانی کون کے دے دغ اللہ
العزیز الجبار المتکبر دغ اللہ غالب دے زورور دے او لوی کون کے دے خپلا لوی خکار کون کے دے پا دلائل سرا پا قدرتنو پا نخو سرا سبحان اللہ عما یشرکون پاک دے اللہ دہا غسنا چی دوی ور سر شریکوی هو اللہ دغزات اللہ دے الخالق البارئ المصور چی پیدا کون کے دے او راوستن کے دے دا عدمنا وجود تا ہر یو شے لرا المصور او صورت ورکون کے دے تصویر ورکون کے دے لہ الاسماء الحسنى دید دغی اللہ دپارا نمون خیستا نمون خکلی خکلی یسبح له ما فی السماوات والارض پاکی بیانوی دغی اللہ دپارا ہاغ سچپ اسمانونو کی دی او ہاغ چپ ازمکہ کی دی وهو العزیز الحکیم او دغ اللہ دے غالب او حکمت والا